ڀوتار جابر، جڏهن کان توهان هتي آيا آهيو ته ڪمري کان ٻاهر نڪتا ئي نه آهيو، نه وري ڳوٺ ۾ چڪر لڳايو اٿو نه زمين تي. ڪمدار قربان، چڪر ته پيا لڳائبا پر مان اهو پيو سوچان ته اسان جي ڳوٺ ۾ هڪ منهنجو دوست خان محمد رهندو هو. اڄڪلهه اهو نظر ئي نٿو اچي. ڀوتار، خبر اٿئو اڄڪلهه هو کاٻو ڌاڙيلي نالي سان مشهور آهي، مشهور. ڇا؟ منهنجو دوست خان، کانو ڌاڙيل جي نالي سان مشهور ٿي ويو آهي ۽ اڄڪلهه جا ڌاڙا هو پيو هڻي. ڪمدار، اها ته پوء خوشيء جي ڳالهه آهي. ڀوتار، ڪهڙو حج ڪري آيو آهي جو خوشيء جي ڳالهه آهي. بس هاڻي بس، گهڻو مٿو نه هڻ. خانو ڌاڙيل کي پهريون ڀيرو ڪنهن شڪست ڏني آ، پهريون ڀيرو. منهنجو نالو پيارو آهي، پر مان ڪنهن سان پيار ناهي ڪندو. سردار، تون حڪم ڪر ته ڪري اچان ان جو شڪار. پيارا! ايتري ڪاوڙ نه ڪر، سردار خانو سان محب ڌاڙيل به گڏ آ. جي هاڻي موسيٰ خان اسان جي رستي ۾ آيو، مان تن کي دفعي ۾ ڏيندس، دفعي ۾. ۽ ٻڌائيندومانس ته خانو ڌاڙيل کي معاف نه ڪندو آ، پر صاف ڪندو آ، صاف. حسن، ڇا ڳالهه آهي؟ تون خاموش خاموش نظر اچي رهيو آهين، خير ته آهي نه؟ مان خاموش نه پر پريشان آهيان. پريشان آهين؟ پر ڇو؟ توکي ڪا تڪليف آهي ڇا؟ ها ادا حسن، ٻڌاء نه توکي ڪا تڪليف آهي ڇا؟ مون کي ڪا تڪليف ته ناهي پر مان موسيٰ لاء پريشان هوندو آهيان. هن جي هميشه خطرن سان جنگ آهي. ڊڄان پيو ڪٿي هن کي ڪجهه ٿي نه پئي. حسن هڪ ڳالهه چوانء، اهي جملا ته تنهنجي ڀيڻ مومل جا هجڻ گهرجن. پر هوء ته انهن خطرن ۾ خوش آهي. ادا حسن، مان هن ڌرتيء جي ڌيء آهيان ۽ هن ڌرتي حق تي هلڻ وارن کي جنم ڏنو آهي. جي سچ جي راهه تي هلندي موسيٰ کي ڪجهه به ٿيو نه ته هن ڌرتيء سان گڏ مون کي به موسيٰ تي ناز هوندو. ٻڌوئي حسن! اسان سڀني جو سنڌ ڌرتي تي ناز آهي. هو اسان قمبر جا ماڻهو بازي کٽي وينداسين هو اسان قمبر جا ماڻهو بازي کٽي وينداسين هو بازي کٽي وينداسين هو ڪومل صابڻ وٺي وينداسين هو اسان قمبر جا ماڻهو بازي کٽي وينداسين هو بازي کٽي وينداسين هو آملا شيمپو وٺي وينداسين هو ڪومل صابڻ وٺي وينداسين هو اسان قمبر جا ماڻهو بازي کٽي وينداسين ڇو نه کٽي وينداسين اسان يقين آهي نه پنهنجو. بازي کٽي اينداسين، ڪومل صابڻ وٺي اينداسين ۽ آملا شيمپو وٺي اينداسين، ڇو جو اسان جي گهر هڻندو، اسان جا ٻار هڻندا، پاڙي وارا هڻندا، اوڙي پاڙي وارا هڻندا، ٻيو ڪير هڻندو؟ هيڏي ڇو آيان؟ او ڪمدار جا پٽ، تون هتي پنهنجي گهر ۾ ويٺو آهيس؟ مان ته توکي پوري ڳوٺ ۾ ڳولي آيو آهيس. اڙي پٺاڻ جا پٽ، اڙي تون مون کي ڇو پيو ڳولين ها؟ او خانه خراب، تنهنجو پيء ڪٿي آهي؟ اهو ته ڪڏهوڪو الله سائين کي پيارو ٿي ويو ۽ تون ڇو ٿو پڇين ها؟ اماڻي تنهنجو پڻهين مري وئي. گهوڙا ڙي تنهنجو پڻهين مري وئي. ڏاڏي به مري وئي. ابو کي مکڻ ته ناهي جو ماني سان مکي کارين. پيء ته منهنجو مري ويو آ. رڙي تون ڇو ٿو ڪرين ها؟ او ڪمدار تنهنجي پڻهين کان نه ٿي روئيس. تنهنجي پيء مون کان 5000 جا ڪاٽن جا ڪپڙا ورتا هيا. مان ته انهي جي ڪاڻ ٿي روئيس. مان ته برباد ٿي وئي. هن ته گهر ڏي جيئري اڳڙي به نه آندي هئي. خير، پوء مان ڇا ڪيائين؟ مان اهي پئسا هاڻي توکان وٺندي، توکان. عقل ڪو مکڻ ته ناهي جو ماني سان مکي کارائين. اڙي مان ڇو وڃان؟ هلي ته هل. هن وقت ته مان وڃان ٿو، پر اهي پئسا مان ڪمدار جا پٽ توکان ضرور وٺندس. ها ضرور وٺندي. رئيس رحيم يار خان، مون کي هڪ ڳالهه ته ٻڌايو. ڪهڙي؟ مون ڪڏهن به توهان کي يا توهان جي ڳوٺ وارن کي ڪا تڪليف ڏني آهي؟ نه، بلڪل نه. پر اها ڳالهه توهان مون کان ڇو ٿا پڇو؟ ڇو؟ ڇو ته تنهنجو هي ڀائٽيو منهنجي حد ۾ داخل ٿي وڏي گستاخي ڪئي اٿئي. ڇا ڪيو اٿس؟ ڇا وري ڇا چاچا؟ هن جي حد ۾ پکين جو شڪار ڪيو آهي، شڪار. ٻيو ڇا ڪيو اٿئون؟ هونء به هي ڳوٺ اسان جو ته آهي. اسان جتي به وڃون. ڪجهه به ڪري سگهون ٿا. منهنجي ڳالهه ڪن کولي ٻڌ. ٻئي هنڌ، جتي به، جهڙي هنڌ به جيڪو وڻيو سو ڪيو، پر منهنجي حد ۾ نه. جيڪڏهن اهو ٻيهر ٿيو نه ته پوء تنهنجو لاش ڳوٺ ايندوئي. لاش! هٿ منهنجا به ناهن ٻڌل سجاد حسين. بس جابر بس. سجاد حسين مان هن کي سمجهائيندس توهان رڳو ٿڌا ٿيو. سر هڪ ڳالهه چوان اهو تنهنجو سر آهي تنهنجو سر جيڪڏهن ٻيهر هي آيو نه ته زنده ڪونه بچندوئي ڪونه بچندوئي زنده. زارا. جي. يونيورسٽي جا ڪيڏا ڏينهن خوبصورت هوندا هيا. گڏ گهمندا هئاسي، گڏ ڦرندا هياسي. نه ڪنهن جي روڪ هوندي ۽ نه ڪنهن جي ٽوڪ ئي هوندي هئي. ها علي، يونيورسٽي ۾ ڪيڏيون نه شرارتون ڪندا هئاسين. ۽ اهي شرارتون ڪندا هياسين، پوء ليڪچرار چوندو هو ته هن وقت ڪلاس مان نڪري وڃو. پوء اسان ڪينٽين ۾ وڃي ڪافي پيئندا هئاسين، ڄڻ ڪجهه ٿيو ئي ناهي. ٿيڻ سان ياد آيو ته گهر امان انتظار ڪندي هوندي. مان هن وقت هلان ٿو. ۽ مان؟ جاني، پوء ملي وٺنداسين نه. هلو جابر ڪهڙا حال اٿئي؟ اهو ٻڌاء اڄ توکي پنهنجي پراڻي يار جي ياد ڪيئن آئي؟ جابر نه پراڻن دشمنن کي وساريندو آهي ۽ نه ئي ڪنهن پراڻي دوست کي. او پراڻا تيور اڃا وساريا نه اٿئي؟ مون چيو نه. بس يار مون مذاق ڪئي. چانهه پيئندو يا ڪافي؟ مان پنهنجي جگري دوست وٽ آيو آهيان، هاڻي هن جي مرضي آ. هلو آفيس. ابا هتان هتان او هتان هتان. ها ابا کٽ صفا ڍري ٿي وئي آ علي. او اتان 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 ٿوري ڇڪ ڏيس. ها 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 هاڻي صحيح آ هاڻي صحيح آ. شابس منهنجي ٻچي کي. ڪيڏو نه منهنجو پٽ ڪم ٿو ڪري. مس مس وڃي صحيح ٿي آ. السلام عليڪم اما. وعليڪم السلام پٽ. علي پٽ جي تون آيو آهين نه پنهنجي امان سان گڏ ويهين ٿو نه پنهنجي ڀاء سان گڏ ويهين ٿو آخر ڳالهه ڇا آهي؟ اسين ته توسان ڳالهائڻ لاء سڪون پيا. خبر اٿئي اسين چئون ٿا سڄو ڏينهن تون اسان سان گڏ ويهه ته به سڪ نه لهندي. ها مڙئي تون ئي پڇيس، باقي مون کي ته ڪجهه ٻڌائي ئي ڪونه ٿو. مان ٻاهر ٿوري تازي هوا کائڻ ويو هوس. امڙ، اسان جي گهر ۾ ڀلا ڌپ آهي ڇا جو هي ٻاهر تازي هوا کائڻ ويو؟ نه. ادا، ڇو تون امان کان دڙڪا کارائين؟ آئون ڪنهن کي به ڪجهه ڪونه چوندس. توهين ٻئي جيڪي آهيو نه، موکا زور آهيو. ڪمدار، اڄ توسان هڪ هڪاڻي ٿيندي. مون کي پنهنجي پيء جو قرض ڏي، مان پنهنجي ڳوٺ ويندي. اڙي عقل ڪو مکڻ ته ناهي جو من جا مکي کارائين، اهي پنهنجا پئسا وساري ڇڏي. او خانا خيرات، منهنجي محنت جا پئسا آهن، ڪو حرام جا پئسا ناهن. مون کي پنهنجا پئسا ڏي، نه ته تنهنجي پيء کي دوزخ نصيب ٿيندو. عقل ڪو مکڻ ته ناهي جو ماني دا مکي کارائين. او قرآن پاڙ پٽئي، مان توکي پئسا ڪونه ڏيندم، هرگز ڪونه ڏيندس. کڻي شاهه به ڪرين، شاهه به ڪرين، نه ڏيندومانء. او خانه خراب، جيڪڏهن تون مون کي پنهنجا پئسا نه ڏيندين، مان رئيس کي دانهن ڏيندس. ها، رئيس کي وڃي چوندم. او دلفا ٿيا. تون وڃي ڏاڍو پري منهنجي پارئون ڪشالا هون ڪير ڪري هون پنڌ ڪرڻ جهڙو ناهيان وڃان ڪيئن هون وڃڻ جهڙو ناهيان او وڃان ڪيئن هون وڃڻ جهڙو ناهيان. او دل ڦاٿيا هو وڃي ڏاڍو پري منهنجي پارئون ڪشالا هو ڪير ڪري هو پنڌ ڪرڻ جهڙو ناهيان وڃان ڪيئن. هو وڃڻ جهڙو ناهيان هو وڃان ڪيئن هو وڃڻ جهڙو ناهيان. بيهه جيون جوان يا پٽ اڄ تنهنجي زندگيء جو آخري ڏينهن آ آخري. منهنجو نالو پيارو آهي پر مان ڪنهن سان پيار ناهيان ڪندو. اڄ هن جهرڪي جا ڏينهن پورا ٿي چڪا آهن. ڇرڪي کيس ته مان ڦوڪ ۾ ڏاري ڇڏيندس، ڇو جو منهنجو نالو محب ڌاڙيل آ. ها! مان جهرڪي نه پر شهباز آهيان شهباز، جيڪو هڪ پل ۾ شڪار ڪري ڇڏيندو آهي. ۽ شڪاري ته اسان جا دوست هوندا آهن. ڏس جابر، شهر کان ڪڏهن آيو آن؟ يار خان، ٿورا ئي ڏينهن ٿيا آهن. يار، اسان کي ته وساري ڇڏيو هئي. پيارا، وساريندو ڇو نه؟ ڇو جو هي وڏيري جو ڀائٽيو آهي نه. جابر نه دوستن کي وساريندو آهي. نه ئي دشمنن کي. ها جابر مون کي سڀ خبر آ ويهو ويهو. سائين اڄ ته توهان مون کي ڏاڍا پيارا ٿا لڳو ۽ بي انتها خوبصورت به. ڪهڙا اڄ مون هار سينگار ڪيا آهن جو توکي خوبصورت ٿو لڳان. مان ته اهو ئي سادو موسيٰ خان آهيان. تنهنجي اها ئي محبت ته تنهنجو سينگار آهي ۽ تنهنجي ان ئي محبت مون کي تنهنجو قائل ڪيو آهي. مون جي محبت ڪئي آهي ته اها به صرف توسان ئي. منهنجي پهرين ۽ آخري محبت تون آهين، صرف تون ۽ توکي ئي ڏسي مان جيئندو آهيان. موسيٰ، مون کي تو تي پورو يقين آهي.